دردن جو درياء. اسان جو ڀاء ننڊ مان تڏهن اٿندو جڏهن اهي دلبر وارا اسان جي گهر ۾ گهڙندا. انهن دلبر وارن سان اهڙو ته حشر ڪندس جو انهن کي لڪڻ جي لاء جڳهه به نه ملندي. پٽ، رئيس اڪبر خان توهان کي ڇا جي لاء گهرايو ۽ ڇا چيائين توهان کي؟ بابا، رئيس اسان کي ان لاء گهرايو ته پڇي پيو، راڻي توهان وٽ آهي يا ڪنهن ٻئي وٽ پناهه ڏني اٿئوس؟ پٽ، پوء توهان ڪهڙو جواب ڏنو رئيس کي؟ بابا، ادا دلبر، رئيس اڪبر خان سان سڄي حقيقت ڪئي. اهو رئيس جو چمچو آهي نه اهو ڦوٽو، اهو ابتيون سبتيون ڳالهيون ڪري رئيس کي اسان جي خلاف ڀڙڪائي پيو. مون کي ته اهڙي به باهه لڳي، دل پئي چوي اتي جو اتي ڪم ڪيانس ڪٽلي. ڪجهه هوش کان ڪم وٺندو ڪر دادا نه، هر وقت جو تنهنجو اهو غصو ڪڏهن اسان کي ڪنهن وڏي نقصان ۾ نه وجهي. جيڪي مون ڳالهه ڪئي، اها حقيقت ته آهي نه. ڇوڪري هتي آئي هئي ۽ بغير ٻڌائڻ جي هتان نڪري وئي. ها منهنجا ڀاء، رئيس به ته اها ئي ڳالهه ڪئي. چئي پيو ته جيڪا به ڳالهه آهي ته مون کي ٻڌايو. متان سڀاڻي توهان جي ۽ سلطان وارن جي وچ ۾ ڳالهه ٻولهه ٿئي ته ۽ توهان ڪوڙا نڪري. پٽ دادن، ان ڳالهه تي ته رئيس اعتبار ڪري سگهي ٿو پر سلطان وارا ڪونه ڪندا. بابا، هنن جي اعتبار ڪرڻ يا نه ڪرڻ سان اسان مٿان ڪو به فرق نه پوندو. پٽ، اهو به ته سوچ نه، هو مڙڻ وارا آهن، حد کان وڌيڪ ضدي هن. عالم خان جهڙي شينهن کي به هنن ختم ڪري ڇڏيو، توهان کي ڪاٿي ڇڏيندا؟ پٽ، رئيس به نه چاهيندو ته توهان ۽ سلطان وارا ايتري دشمني ۾ ڪاهجي پئو جو موٽڻ جي واٽ به نه ملي. جڏهن اسان انهن جا ڏوهي ئي ناهيون ته پوء بابا رئيس وڃي انهن کي سمجهائي نه ته اسان کان ٽري پاسو ڪن. بابا جهيڙو ته جيء جهيڙو، هاڻي جنهن ۾ دم هوندو اهو ڪندو ڪم ڪٽلي ۽ سو ٿي ويندو فنا فنا. پٽ، تون ڇا ٿو سمجهين ته رئيس انهن کي نه سمجهائيندو؟ الله ڪندو بابا ته رئيس اڪبر خان وڃي انهن کي سمجهائيندو ۽ سلطان وارا به سمجهي ويندا. چاچا سائين، اهو راڻا خان جو ڪم هاڻي توهان کي ئي ڪرڻو پوندو. اها ڳالهه ته تنهنجي صحيح آ، پر راڻي خان کي ڪهڙو سٽ منڍو آ، جي مون کي هت گهرايو اٿس؟ السلام عليڪم نواب سائين صاحب خير بسم الله بسم الله خوش متارا چور هلي آيو جي آيو بسم الله بيهو راڻا خان خير ته آهي نه؟ الحمدلله مان بلڪل ٺيڪ. ايتري پنڌ کان مون کي گهرايو اٿئي هتي ڪهڙو ڪم آ تنهنجو؟ نواب سائين هاڻي توکان ڪهڙو لڪايان. سچ پڇين ته هن عمر ۾ مون کي ٻي شادي ڪرڻ جو شوق ٿي ويو آهي. اها ٿيڻ گهرجي، تون ڇو ته رئيساڻو ٻار آن، تون ته اڃا چار پنج شاديون ٻيون ڪر، ڪير توکي جهليندو؟ نواب سائين سچ پڇين نه ته اصل هڪ ڌڪ سان ئي تو منهنجي دل کٽي ورتي آ. لالا خان اهو ته مون کي تون ٻڌاء ته هي ڪهڙو بدبخت آ جو توکي رشتي ڏيڻ کان انڪار ڪيو اٿس ۽ تو مون کي هت گهرايو آ. سلطان. لالا خان جيڪڏهن ٻئي ڪنهن جو نالو وٺين ها نه ته مڃائي به وٺونس ها. هاڻي انهيء ڍور کي ڪير مڃائيندو؟ نواب سائين جيڪڏهن اهو ڪم ايترو سولو هجي ها نه ته مان اوهان کي هتي گهرايان ئي ڪونه. پاڻ ئي ڪجهه زور لاهي ان ڌر کي مڙئي راضي ڪري وٺان ها. ڇا ڳالهه آ راڻا خان، سلطان ئي اڃا تائين ڀيڻ ويٺل آ، ان جي شادي نه ٿي آ؟ نه، اڃا ويٺل آ. پر راڻا خان مون ته ڳالهه ٻڌي ته سلطان وارن کي پوڙهي سان ان کي پرڻائي ڇڏيو ڇوريء کي. ها نواب سائين، ان پوڙهي ملوڪ سان ڇوڪري جي برابر شادي ٿي هئي، پر ان کان هينئر طلاق ٿيل اٿس. ڇوڪري پنهنجي گهر ويٺل آ. ها نواب سائين، ڪجهه ڏينهن پهريان ان ڇوري جي شادي ته وريام سان ٿيڻ واري هئي، پر ڪنهن مسئلن سبب اها رڪجي وئي ۽ خبر ئي ڪانه پئي نواب سائين ته اچانڪ ڪيئن ان ڇوريء تي منهنجي دل اچي وئي. واه يار راڻا خان واه، تون پاڻ هن عمر ۾ عشق پيو ڪرين. عشق وڏي ظالم شيء آ نواب سائين، وڏي ظالم شيء. ڪڏهن وقت کي ٿورو ئي ڏسندو آ. الائي ڪهڙي گهڙي اوچتو ان ظالم تي منهنجي نظر پئجي وئي ۽ اها ڇوري منهنجي دل ۾. گهر ڪري وئي نواب صاحب، گهر. ۽ سچ پڇو نه ته منهنجو ته هاڻي راتين جون ننڊون حرام ٿي ويون. نه هاڻي توهان ئي ٻڌايو ته پنهنجي سڪون قرار لاء مان ان ڇوڪري سان شادي ڪيان يا نه؟ هاء هاء، نه ته اهو عشق جو روڳ ظالم ته مون کي بيمار ڪري وجهندو. ۽ اوهان کي ته خبر آهي نواب صاحب ته هن عمر ۾ مان ڀلا انهي عشق جي سٽ کان بچائي سگهندس؟ نه ڪو نه نواب صاحب نه. راڻا خان هڪڙي ڳالهه ٻڌائين، سچ پڇين ته مون به ائين عشق ڪيو هو. مان به ڪوما ۾ هليو ويو سائين، الله جو شڪر آهي جيئرو موٽي آيو آهيان، پر هاڻ تنهنجو ڪم انشاء الله ضرور ڪندو نواب. راڻا خان تون دل جا ڪر، آئون سلطان سان ملندس، ڏسان ٿو پير ڪهڙا ٿو کڻي ۽ ڇا ٿو جواب ڏي. نواب صاحب مان ته چوان ٿو ته سڀاڻ ڪي سجي ۾ وڃي ان سلطان وارن سان حوالي ٿيو، رشتي جي ڳالهه ڪيو، پڪا مون کي پڪا مون کي ته هو ان رشتي کان جواب ڏيندا، پر ڪجهه آئون ٿي ٿا ڪڍان. پر هڪ منهنجي التجا آهي نواب سائين، ڪجهه به ڪيو، ڪيئن به ڪيو، ڪهڙي به طريقي سان هن ڇوڪري جي رشتي لاء سلطان وارن کي راضي ڪيو، بس. اسان ڪونه گهٽائبو، وڌيڪ تنهنجا نصيب. باقي هاڻ مون کي لڳي ته ٿو ته سلطان جواب ڪونه ڏيندو. نواب سائين، اهڙا منهنجا نصيب هجن ها ته اوهان کي ڇو گهرايان ها؟ مان پنهنجا نصيب ٺاهڻ لاء ئي ته اوهان کي هتي گهرايو آهي. راڻا خان، الله شڪر ڪر تنهنجا نصيب وڏا آهن ۽ تون مون تي ڀروسو رک. اڳتي ڀلا مالڪا. ڪاڏي ناني ڪاڏي، اڃا هڪ رات مس گذري آ. ادا، هتي هڪڙي رات رهي سين نه، جيڪڏهن مرشد کي راضي ٿيڻو هجي ها ته هن مهل تائين ٿي وڃي ها، نه ته ڀلي هتي سال رهنداسين ته به اهي ئي حال هوندا، تنهن جي ڪري مهل سان هلو ڳوٺ. بابا هڪ رات ۽ هڪ ڏينهن رهيا آهيون ته منهنجي پيٽ ۾ ڳنڍا ٿي ويا آهن، جيڪڏهن 4 راتيون رهياسين پاڻ سمجهو ٿا ڇا ٿيندو. ڇڏيو هاڻي خبرن کي، کڻو پنهنجي اهي گودڙيون ۽ رليون ٽپڙيون ته هلون ڳوٺ مهل سان. ناني، هتي مال جام ٿو ملي. جڙي جا ۽ منهنجا کيسا ڀريا پيا آهن. ڳوٺ هلنداسين وري اهي ئي بکن ۾ پاهه ٿي وينداسين. نڀاڳؤ، توهان ته وڃي اتو ته ننگر وٺي پني پنهنجو ڍڍ ڀريون ويٺا هو. بک تي مرون اسان رڳو ٻه ٿا، مال سان هلي پنهنجي گهر رسون. سياڻي، سائينء سوال پورو ڪيو آ، هاڻي هتي رهڻ مان ڪو به فائدو ناهي. هلو ته گهر هلون. تنهنجو سوال پورو ٿي ويو؟ ها، بلڪل ٿي ويو. ڪهڙو سوال گهريو هئي؟ هاڻي بس. سوال ڪڏهن به ٻڌائبو ناهي. هاڻي کڻو گودڙيون ته هلون. ڏسو ڇا ٿا ڇورا. ڪجهه سوچ ناني، ڪجهه سوچ. هتي اچڻ سان پئسن ۾ ڪيتري برڪت پئي آ. هونئن به پنڻ ۾ برڪت هوندي آ. جڙي کي وٺي صبح جو اچي هتي درگاهه تي ويهو ۽ شام جو اچي گهر اچجو. پوء جيڪو به مليو ڏينهن ۾ نه ٻئي اڌ اڌ ڪجو. کڻو هي گودڙيون ۽ رليون دليون ته هلون مال سان گهر. ادا، تون هلي راڻا کي سمجهاء. منهنجي ته هو هڪ به نٿو ٻڌي. ادي، توسان مذاق ڪندو هوندو. جيڪڏهن سچ ۾ چاچا ٻي شادي ڪري ٿو ته پوء اسان جي سڪي لڌي چاچي جو ڇا ٿيندو؟ سچ ۾ مان مري پوندس جي راڻا ٻي شادي ڪندو ته. ادي، هيء ڀلا ادا جي عمر آ جو ان عمر ۾ شادي ڪندو، ٻڌاء مون کي. اها ئي ڳالهه ته مون به راڻا سان ڪئي آهي، پر اهو ٿو چئي ته مان اڃا 18 سالن جو آهيان. اها ڳالهه هن کي ڪير سمجهائي؟ چاچي، جيڪڏهن چاچا ٻي شادي ڪري ٿو ته تون ڪرڻ ڏينس نه. جي مان چوان ته مان گوران جي ٻي شادي ٿي ڪرايان ته پوء؟ ته تون ڀلي ٻي شادي ڪرائيس، مان ڪو انهي کي ٿوري روڪيندم. منهنجي حصي جو پيار هي مون کي ڏيندو ۽ هن جي حصي جو هن کي. ها، اها ڳالهه تون هينئر پئي ڪرين. جي گوران موڙ ٻڌي لاهون لهڻ ويو نه ته تنهنجو ساهه کٽ تي ئي نڪري ويندو. مان ايڏي ساڙولي ٿوري آهيان. تون هاڻي ماٺ ڪر ڇوري، مان تو سان ڳالهائڻ ناهي آئي، مان ته پنهنجي ڀاء سان ملڻ آئي آهيان. ادي، ادا راڻا توکي هوش مان ٿو ڪڍي، تون خامخواه پريشان نه ٿي. مان ته هوش ۾ آهيان، گهرام راڻا هوش ۾ ناهي، انهي ڪري ته توکي چوان ٿي ته تون اڄ گهر اچ ۽ اچي راڻا کي سمجهاء. ته هو پاڻ مٿان ماڻهو نه کلائي ۽ نه ئي مون تان ماڻهو کلائي. انهيء ڪري ادا ان ڪري چوين ٿي اڄ رات ڪيئن به ڪري اچ ۽ اچي راڻا کي سمجهائي وڃ. ٺيڪ آ ادي، مان رات ايندس. ٺيڪ آ چاچي، تون ماني تيار ڪرائي ڇڏجان، گهرام سان گڏ مان به ايندس. ها توهان کي ماني ملندي. روح اچي راڻا کي سمجهائي وڃو. پوء هوش مان نڪرندو ٿو وڃي. آئون توهان کان. دردن جو درياء. سلطان ڇوڪري دلبر وارن وٽ وئي ضرور هئي پر اتان نڪري وئي آهي. رئيس، مون کي اها پوري پوري پڪ هئي ته توهان کي مٺڙيون مٺڙيون ڳالهيون ڪري واپس ڪندا، پر مون کي پوري پڪ آهي ته ڇوڪري انهن وٽ ئي آهي. بابا، هو اعتبار ڏيڻ لاء تيار آهن. ڪوڙا آهن، انهن کان اعتبار ڇا لاء وٺون؟ پر مون کي ته بابا انهن جي ڳالهين ۾ سچائي نظر آئي آهي. رئيس، توهان سڌا سادا ماڻهو آهيو. توهان کي هر ماڻهو سڌو لڳندو آهي. پر اهي دلبر وارا ٻيلي جا ٺڳ. انهن جي ڪنهن به ڳالهه مٿان اسان کي اعتبار. جيڪر دلبر وارا توکي اعتبار ڏين ته پوء؟ ڪوڙن ماڻهن کان مان اعتبار نه وٺندس. ان جو مقصد ته تون انهن سان جهيڙو ڪندين. ريس، جهيڙو ته ڇا، پر مون کي آخري حد تائين وڃڻو پيو ته به ويندس. پنهنجي گهر جي عزت جي لاء انهن ٽنهن ڀائرن جا خون ڪرڻا پيا نه، اهي به ڪندس. هو تنهنجا ڏوهي ناهن سلطان. اڳتي هلي تون خود پڇتائيندين ته ڪاوڙ ۽ ڪروڌ ۾ توکان اهو غلط ڪم ٿيو آهي. رئيس، اهي اسان جا ڏوهي آهن ۽ ٻانهن انهن جي ئي گهر ۾ آهي ۽ مان توهان کي انهن جي گهر مان ئي ٻانهن ڪڍي ڏيکاريندس. ٿي سگهي ٿو ته مان غلط هجان پر منهنجي دل نٿي مڃي ته ڇوڪري دلبر وارن وٽ آهي. اها تمام جلد خبر پئجي ويندي ته ڇوڪري ڪٿي آهي ۽ ڪٿان نڪري ٿي. وريام، اي ڀلا ڇوڪري راڻيء جي ڪا کڙڪ پئي يا اڃا ڪو پتو ئي ڪونهي ڪو؟ مٺل، اسان جو شڪ دلبر وارن ڏانهن وڃي ٿو. ڀلا يار اهو ته ٻڌاء ته اهي دلبر وارا اصل آهن ڪٿان جا؟ هتان جا ئي آهن. ها پر تون انهن سان مليو آهين؟ نه يار، اڃا ته انهن سان صحيح طريقي سان ناهيون مليا. ته پوء ايڏو پڪ سان ڪيئن ٿو چئين ته ڇوڪري انهن وٽ آ؟ اڳئين چڪر به جيڪي اهي مايون نڪتيون هيون نه ته انهن وٽ ئي پناهه ورتي هيائون. وريام جيڪڏهن توهان کي پوري پڪ آ ته ڇوڪري انهن وٽ آ ته پوء رڳو توهان جي نه پر پوري ڳوٺ جي عزت جو سوال آ. سڄو ڳوٺ ڪڍي هلي ٿا ڪيون گهيرو، ڪاڏي ويندا؟ اسان پاڻ اهو ئي سوچيو آهي ته پوري برادري کي گڏ ڪري هلي دلبر وارن جي مٿان گهيرو ڪيون. هلي کلم کلا انهن کي چونداسين ته باهه ڏيو يا جهيڙو واريو. ڇا هو اسان جي سڄي برادر کان ڏاڍا ٿي ويندا؟ مان به اڄ وڃي رئيس سان ملان ٿو ۽ رئيس کي چوان ٿو ته پوري برادري کي گڏ ڪري. وريام مان توهان سان گڏ آهيان. ڪير هلي يا نه هلي پر مون کي جيڏي مهل به هڪل ڪندين نه مان حاضر ٿيندس. ڳوٺ جي عزت جو سوال آ. پير ائين پوئتي ڪونه هٽائينداسين. اها تنهنجي مهرباني آهي مٺل. يار ان ۾ توهان مٿان ڪو ٿورو ڪونه ٿو ڪيان. اڄ مهل توهان جي مٿان آهي، سڀاڻي منهنجي مٿان به اچي سگهي ٿي. پاڻ ۾ ڀلي لک اختلاف هجن، پر ائين ٻاهرين ماڻهوء کي ناانصافي ڪرڻ ڪونه ڏينداسين. اها تنهنجي چڱائي آهي مٺل. مان وري به چوانء ٿو وريام، ڪو به ڪم هجئي، ڪنهن به مهل، رڳو تون حڪم ڪجانء، اڌ رات جو به تو وٽ اچي پهچندس. ها نواب صاحب وقت ڪيئن ٿو گذري. سلطان خان مالڪ جا احسان آهن. عزت سان وقت گذري پيو. ڏيو حال احوال. اڄ اسان طرف وڏا ڦير ڪيا اٿئو. سلطان خان، گهر ۾ جي ٻير پڪل هوندي آ. آئون توهان کان توهان جي ڀيڻ جو رشتو ڪرڻ آيو آهيان. ڪنهن جي لاء؟ راڻي جي لاء. نواب صاحب توهان وڏي مذاق ڪئي آ. راڻا اسان جي عزت اڏائڻ لاء. توهان کي موڪليو آهي. جيڪڏهن تنهنجي جاء تي ڪوئي ٻيو هجي ها ته ان کي سڌو ٻڌائي ڇڏيون ها. سلطان خان هي شريعت جي ڳالهه آهي. هن ۾ توهان جي عزت جي ڳالهه آهي. هي ٺٺول ناهي. گهوڙا! راڻي جهڙي ڪميڻي شخص سان اسان رشتو ڪيون، ائين ٿي نٿو سگهي. ملهار خان، تون نورت آهين. پر ايترو توکي آئون ٻڌائي ٿو ڇڏيان ته ايڏو به ڪميڻو ماڻهو ناهي. هو پنهنجي ننگن کي سنڀالڻ ڄاڻي ٿو. سلطان خان، اهڙي گهر ۾ توهان جو رشتو ٿئي پيو، توهان کي ته ان ڳالهه تي فخر ٿيڻ گهرجي. توهان آيا آهيو، توهان جي لاء عزت آهي، پر اهو رشتو اسان کي قبول ناهي. سلطان خان، توهان جي مرضي، پر هڪڙي ڳالهه ضرور چوندومانء، توهان جي سڀئي هڪ ٿي ويو نه پاڻ ۾. توهان کان وڌيڪ ٻي ڪا به اهڙي طاقت ڪانه هوندي، اهو ٻڌائي ٿو ڇڏيئين. نواب سائين، ان مسئلي تي مان ٻيهر ڳالهائڻ نٿو چاهيان. توهان جو جيڪڏهن ٻيو ڪو ڪم ڪار آهي ته حڪم ڪيو. ٺيڪ آهي سلطان خان، توهان جي دل مطمئن ناهي نه ته خير آ، پر وري به سوچجو ضرور ۽ آئون هڪ دفعو توهان وٽ وري به ايندس. اهو اسان جو پهريون ۽ آخري جواب آهي. انهي مسئلي جي لاء توهان ٻيهر نه اچجو. باقي توهان جي لاء تمام گهڻي اسان وٽ عزت آهي. هن اوطاق جا دروازا توهان جي لاء هميشه هميشه جي لاء کليل آهن. ٺيڪ آهي سلطان خان، پر هڪ دفعو ضرور ايندومانء. ضرور. ادا هن راڻا جو ايترو دماغ خراب ٿي ويو آهي جو اسان کان رشتي جي گهر ٿو ڪري. ادا جيڪڏهن اسان اديء جي شادي ڪرائي ڇڏيون نه ته اهڙا ماڻهو اسان جي در تي نه اچن ها. پر جيڪڏهن ادي گهر ۾ ويٺي هوندي ته اهي رشتا ايندا ئي ويندا. ادا اسان ڪنهن ڪنهن کي موڙينداسين. اما، مون کي پوري پڪ آهي، منهنجو رشتو ادا وارن وريام کي ته نه ڏنو، پر راڻي کي ضرور ڏيندا. ان جي ڪري اڄ ادا وارا اچن نه گهر ته انهن کي چئي ڇڏجانء ته مان شادي ڪونه ڪندس، سڄي زندگي گهر ۾ ئي ويٺي هوندس. اما، مان هنن کي چوندس. تون ڇا ٿي سمجهين ته هو منهنجو چوڻ وٺندا؟ سلطان جڏهن به ڪو فيصلو ڪيو آ، اسان کان صلاح ورتي اٿئين؟ هن جي دماغ ۾ جيڪو به ايندو آ، اهو ئي ڪندو آ. پوء اسان ڪيڏا به زور لڳايون، اسان جي ته هڪ به ڪونه ٻڌندو آ. اما، جيڪڏهن هن چڪر ادا وارن منهنجي نه ٻڌي نه ته مان زهر پي پاڻ کي ختم ڪري ڇڏيندس. پر ادا وارن جي ڪروڌ ۽ انا جي ڪري مان پنهنجي زندگي برباد نه ڪندس. ان سڄي سورن کان ته هڪ سور ڀلو آ ته مان زهر پي مري وڃان. سدوري، خدا ڪندو ته ائين ڪونه ٿيندو. اما، وسائي وسون هتي ناهي آئي. راڻي منهنجي رشتي جي گهر ڪئي آ تڏهن وسائي هت آئي هئي. ان نڀاڳي کي ڳوٺ مان ڪا به ڇوڪري نظر نه آئي جو تنهنجي اچي رشتي جي گهر ڪئي اٿئين. اما، مون کي ياد آ ته ڪجهه ڏينهن پهريان جڏهن مان ڳوٺ جي گهٽيء مان گذران پئي ته راڻو مون کي گهٽيء ۾ مليو هو ۽ ان ان مون کي پنهنجي رضا ٻڌائي هئي. چئي پيو ته ڇا مان تنهنجي ڀائرن کان تنهنجي رشتي جي گهر ڪيان؟ موهي کي شرم به نه پيو اچي ته گهٽيء ۾ ايندي ويندي ڇوڪرين سان ٿو ڳالهائي. جيڪڏهن اها ڳالهه تون ان ڏينهن ڪرين ها نه ته سلطان کي چئي ان نڀاڳي کي ڇنڊ ڪڍرائي ڇڏيون ها. جيڪا اڄ ڳالهه ڪئي اٿئي نه، اها هونء ڪري ئي نه ها. اما، ڪيئن ٻڌايان ها ادا وارن کي؟ خبر به اٿي ته ادا وارا تيز طبيعت جا آهن ۽ مان نٿي چاهيان ته ٿوري ٿوري ڳالهه جي ڪري بندوقون اڀيون ڪن. ان جي ڪري مان ڪنهن سان به ڳالهه ڪونه ڪيم ۽ راڻا اهو سمجهي ويٺو ته مان شادي ڪرڻ جي لاء راضي آهيان. نواب سائين مون کي اوهان مان پوري پوري اميد هئي ته سلطان وارن کان اهو سڱ اوهان مون کي ڪڍي ڏيندو پر سلطان ته اوهان کي سنوت ئي نه ڏني. راڻا خان، سلطان کي ريجهائڻ ۾ وقت لڳندو. يا ٻه ٽي چڪر وڃڻا پوندا. ائين اهو ڍڳو جيڪو آهي نه، اهو سولو ڪونه مڃيندو. ائين ته ناهي آئون وڃان ۽ بس هو ها ڪري ڇڏيندو. ٻڪري آ ڇا؟ هن جي ڀيڻ ٿو وٺين، ڀيڻ هن جي. نواب سائين توهان جو اندازو ڇا آهي؟ سلطان جي ڳالهائڻ مان اوهان ڪجهه محسوس ڪيو ته ڇا هو سڱ ڏيڻ تي راضي ٿيندو يا اوهان جيئن ئي سڱ هن کان گهريو هو پنهنجي آپي مان نڪري ويو؟ گرم نه ٿڌو. ٿڌائي سان ڳالهايو ۽ مون هن کي سوچڻ جي مهلت ڏني آ. اڃا ٻيا جيڪي ويٺا هئس ٻه ڄڻا، ڇا نالو اٿس، انهيء ٿوري ۾ ڪر ڪر ڪئي پئي، پر هن کي به چيم ته تون ماٺ ڪري ويهه، ٿڌو ٿي. ڀائرن سان صلاح ڪندو ۽ پوء جڏهن ٻيهر ويندس نه، الاء ڪندو، مڃائي وٺندومانس. ائين هٿ سولڙا ته ڪونه ڪڍندومانس. نواب سائين جيڪڏهن اوهان منهنجو اهو ڪم ڪيو ته يقين ڄاڻو سڄي زندگي مان اوهان جا پير ڌوئي بيهندس. راڻا ڪانه ڪم تنهنجو ٿي ويندو، ٿي ويندو. تون گهٻراء نه. پر تون رڳو اهو ٻڌاء ته تنهنجو وقت گذري ڪيئن پيو؟ ڪنهن کي ڪنهن کي ٽانڊا ڏئي ويٺو آهين هتي؟ نواب سائين هن وقت جاڙي سان زمين جو ڪو سودو ڪيو هوم ان تي ڦڏو پيو ٿو هلي. اڃا ته اهو مون کي زمين جو قبضو نه ٿا ڏين. جاڙي سان ته مان منهن ڏيو ويٺو هوس. پر وچ ۾ اچي ادي اڪبر خان ڏنگ هڻائي. هاڻي اهو ڪم به اوهان کي ئي ڪرڻو پوندو نواب سائين. ادي اڪبر سان ملندؤ ۽ هن کي راضي ڪندؤ ته اهو قبضو مون کي ڏي. وري انهيء جي زمين ڪيتري جو تو هن سان سودو ڪيو آ؟ پوري واٽر جو سودو ٿيل آ. سڄو واٽر هن جاڙي وٽ آيو ڪٿان؟ نواب سائين انهي جاڙي واري ڇوڪري مٺل ادي اڪبر جي ڌيء سان شادي ڪئي. ان ڇوڪري کي پنهنجو جيڪو به حصو مليو، ان سموري زمين جو وري جاڙي مون سان اچي سودو ڪيو. تو پر جاڙي کان الائي ڪهڙا نوٽ ڏنا هوندا. پئسا ته مون کان سمورا وٺي ويو آهي. آئون توکي چڱي طرح سڃاڻان ته تو ڪهڙا هن کي نوٽ ڏنا هوندا. ڪا نه ڪا هير ڦير تپيدارن سان ملي ڪري به ڪئي هونديئي ضرور. ۽ وري ڏس، جي تون نه پئسا ڏئي ڇڏيس ها ته ڦڏو ڇو هلي ها؟ تڏهن ته ڦڏو هلي پيو. ڦڏو ئي سهي نواب سائين، ڦڏو ئي سهي. پر ان ڦڏي کي به توهان ئي حل ڪندؤ. نواب صاحب جيستائين منهنجا ڪم سڌا نه ٿا ٿين نه، تيستائين مان اوهان مان هٿ ڪونه ڪڍندس. هيء دنيا.